بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اوں مولا دے ناں نال ابتدا کہ جیندے ناویں دی کوئی انتہا نہیں۔ دوستو، ایں کائنات دے وچ ہر چیز اپݨا وجود رکھدی ہے۔ اے کائنات ٻہوں وݙی ہے۔ ایں کائنات دے وچ ہر چیز دا اپݨا ناں ہے، ہر چیز دی اپݨی قیمت ہے، ہر چیز دا اپݨا وجود ہے۔ کہیں چیز کوں جھٹلایا نہیں ونڄ سڳدا، کہیں چیز کولوں انکار نہیں کیتا ونڄ سڳدا۔ اللہ تعالیٰ دی بݨائی ہوئی ہر چیز دا اپݨی قدر و قیمت ہے، جیڑھی انسان کوں جئیں ٹائم سمجھ آندی ہے، اوں ٹائم انسان اوندی قدر کھو چکیا ہوندے۔ دوستو، میݙے پچھوں اے تہاکوں درخت نظر آندا پیا ہوسی، میں ویڈیو لمبی نہیں کریندا۔ ایں درخت دے بارے تہاکوں ݙسینداں۔ اے درخت ڄال دا ہے۔ ایں درخت دے حوالے نال اکثر دیہات دے علاقیں دے وچ رہݨ والے لوگ اینکوں صحیح طرح تے ڄاݨدے ہوسن، کیونکہ جیڑھے علاقے دے وچ جیڑھا بندہ رہندے، اوں علاقے دے گن گندے، اوں علاقے دیاں ڳالھیں کریندے۔ میں کیونکہ دیہات دے وچ رہݨ والا ہاں، تاں میں دیہات دیاں ڳالھیں کریساں، دیہات دے وچ موجود تمام خوبیاں خامیاں ݙسیساں۔ ایں واسطے تساں اکثر میݙی ویڈیوز دے وچ دیہات والے رنگ وی ݙیہدے وے، انہیں دیاں خوبیاں خامیاں وی ݙیہدے وے، ہر چیز تہاکوں نظر آندی ہے۔ میں اڄ ڳالھ کریساں ایں ڄال دے حوالے نال۔ ایندی اگر قدر و قیمت دی ڳالھ کیتی ونڄے تاں ایندی ٻہوں ساریاں خوبیاں ہن۔ ڄال دے سب کنے وݙی خوبی ہے، ایندا ہک مسواک بݨدے۔ دوستو، میں تہاکوں ہک کہاݨی شیئر کرینداں۔ 13 سال کنے اتے 14-15 سال دی عمر دے وچ میں شہر تعلیم حاصل کرݨ ڳیا۔ اعلیٰ تعلیم حاصل کرݨ دے وجہ کنے میکوں دیہات چھوڑݨا پئے ڳئے۔ میں چند سال اپݨے شہر گزارین۔ شہر دے وچ میرا ݙوجھا روز ہا، یعنی کہ میکوں مسواک دی طلب تھئی ہے۔ اساں سویر نال اٹھدے ہاسے، ایں ڄال کولوں ہک مسواک دی ٹہنی تروڑ کنے مسواک کریندے ہاسے۔ ٹہنی تروڑݨ دے بعد مسواک کر کنے اوکوں ختم کر کے سٹ ݙیندے ہاسے، کیونکہ ایندی قدر و قیمت اساکوں، کیونکہ وافر مقدار دے وچ مل ویندا، ایں واسطے ایندی قدر و قیمت ساکوں معلوم نہ ہی۔ جئیں ٹائم میں شہر ڳیا، شہر دے وچ میرا ݙوجھا روز ہا، میکوں ایندی ٻہوں طلب تھئی ہے، لیکن او اے درخت جیڑھا ہے ڄال دا، شہر دے وچ کتھاں ملدا ہا؟ شہر دے وچ اگر ملے ہا تاں دور دور دے دیہاتی علاقیں دے وچ ملے ہا، لیکن اے شہر دے وچ نہ ملدا ہا۔ میں اینکوں ڳولݨ دی کوشش کیتی ہے، لوگیں کولوں وی پچھے، لوگ کیا آہدے ہن، یار اے درخت اتھاں نہیں ملدے، کیونکہ اے درخت شہریں دے وچ اڳدے نہیں، کیونکہ شہر دے وچ اتنا درختیں دا وجود نہیں ہوندا۔ تے میکوں مجبوراً ٹوتھ برش استعمال کرݨا پئے ڳئے، جیڑھا ݙندیں اتے استعمال کریندے، پیسٹ استعمال کرݨا پئے ڳئے۔ دوستو، میں ہک پیسٹ گھن آیا، برش گھن آیا، خرچہ کر آیا، لیکن اے جیڑھے ایں ݙندوݨ دی مٹھاس، ایندی خوشبو، ایندا ذائقہ ہا، او ذائقہ میکوں نہ بھلدا ہا۔ پچھے میکوں احساس تھئے کہ کائنات دے وچ جیڑھی چیز اے اپݨا وجود رکھدی ہے، اگر اوندی اساں قدر نہ کریسوں تاں او اساں کولوں کھس ݙتی ویسی، چھین گھنسی خدا۔ ہر چیز دی قدر کرݨی چاہیدی ہے۔ میں تہاکوں ایہو پیغام ݙیساں، اے میسج ݙیساں۔ دوستو، ایندے اگر مسواکیں دی حوالے نال ڳالھ کیتی ونڄے تاں ایں درخت دے ݙو قسم دے مسواک بݨدن۔ ہک او مسواک جیڑھے ایندے جڑھیں کولوں بݨدے، یعنی پاڑھیں کولوں، سرائیکی زبان دے وچ جڑھیں کوں پاڑھاں آہدن، پاڑھیں کولوں بݨدے۔ او ٻہوں قیمتی ہوندے، او بازار دے وچ وی وݙی قیمت نال فروخت تھیندے، کیونکہ اوندا جیڑھا ذائقہ ہوندے، ہک خوشنما ذائقہ ہوندے۔ اوندے جیڑھے انگریڈینٹس مکس ہوندن، او وی ہک اپݨا مقام رکھدن۔ اے زیادہ تر حکیم یا ڈاکٹر لوگ وی تہاکوں ݙسا سڳسن۔ میں جتنا ڄاݨداں انہیں ݙو مسواکیں دے بارے، اڄ تہاکوں اے مسواک ݙکھیندے ہیں کہ اے مسواک کیویں بݨدن اور اے کیویں ہوندن، اور او تہاکوں انہیں دے مسواک ݙکھیندے ہیں، ڄال دے، جیڑھے ڄال دے مسواک بݨدن۔ ہݨ کیونکہ ماہ رمضان دا مہینہ ہے، اڄ ماہ رمضان دا ݙوجھا روزہ ہے، تے ہر شخص کوشش کریندے کہ نیچرل چیزاں استعمال کروں۔ جیڑھے پیسٹ وغیرہ ہن، اوندے نال اساݙا روزہ وی ترٹ سڳدے، کیونکہ او اندر ونڄ سڳدن۔ اے جیڑھے نیچرل ہن، انہیں دا کوئی سائیڈ ایفیکٹ وی کائنی، انہیں دے سائیڈ ایفیکٹ وی زیادہ ہن، ݙند وی خراب تھیوݨ دا خطرہ ہے۔ ایں واسطے تہاکوں ایندی وقعت ݙسینداں، اے تہاکوں مسواک وی ݙکھینداں، اے کیویں بݨدن اور انہیں دیاں جڑاں کینجھیاں ہوندین۔ آؤ تہاکوں ݙکھیندے ہیں سارے نال۔ دوستو، اے ݙیکھو، اے اوہے جڑاں ہن جیڑھیاں اساں بازار دے وچ خود خرید کر کنے مسواک استعمال کریندے ہاسے، جنہیں جڑیں دا۔ اے اوہے جڑاں ہن ڄال دیاں۔ اے ݙیکھو، اے ڄال دا پودا لڳا ہوئے، اے اوندیاں جڑاں آندیاں پن۔ اے مسواک انہیں دا بݨدا ہا۔ لوگ انہیں کوں دیہات والے علاقیں کولوں کٹ کے بازار خرید و فروخت کریندے ہن، جیڑھے ساکوں اپݨے علاقے دے وچ، اپݨے شہر دے، اپݨے گھر دے وچ مفت مل ویندے، اوندے اساں پیسے ادا کریندے ہاسے، کیونکہ جیڑھی چیز دی قدر و قیمت نہ کیتی ونڄے، او اللہ تعالیٰ اساں کولوں کھس گھندے۔ جیڑھی تقریباً 40 کنے 50 روپے دا ہک مسواک خرید کریندوں اساں، اے اساں کوں فری مل ویندے۔ باقی ایندی ٹہنی کولوں وی مسواک بݨدن، ٹہنی تروڑ گھنو، ایندے بہت سارے فائدے ہن۔ ول ایندے اتے گرمیاں دے موسم کوں ہک پھل لڳدے، جینکوں اساں پیلوں آہدے ہیں سرائیکی دے وچ۔ ایں ڄال تے جیڑھا پھل لڳدے، اوکوں اساں پیلوں آہدے ہیں۔ اے ݙیکھو، انہیں دا ہݨ بیج اڳݨ شروع تھی ڳئے، انہیں دا وجود بݨݨ شروع تھی ڳئے پیلوں دا۔ پیلوں وی تہاکوں ݙکھیسوں آوݨ والیاں ویڈیوز دے وچ، اے کیونکہ پک ہوسن، ٻہوں خوبصورت ہوندن، ٻہوں مطلب اے تمام پیٹ دے بیماریاں دے واسطے شفا ہوندی ہے۔ دوستو ݙیکھو، اے ہک اے جڑ ویندی پئی ہے ایندی، ایکوں اگر پٹیا ونڄے تاں زمین دے وچوں اے ݙیکھو، اے اوہو مسواک نکل آندے جیڑھا ساکوں بازار دے وچ قیمت دے نال ملدے، لیکن اے اساݙے اپݨے علاقے دے وچ دستیاب ہے، جیڑھا تھوڑی جی محنت دے نال اساکوں مل ویندے۔ دوستو ݙیکھو، ایں ڄال دے درخت دیاں اے چھوٹیاں چھوٹیاں ٹہنیاں ہن، انہیں کوں اساں جیویں چاہوں استعمال کر سڳدوں مسواک دے طور دے اتے۔ ایکوں تروڑ کنے ایندے سائیڈ ایفیکٹ کائنی۔ تہاکوں ݙو قسم دے مسواک ݙکھائن سے، ہک جیڑھا بازار دے وچ اویلیبل ہوندے، یعنی کہ وائٹ سفید قسم دا،